कारी दहिया साहब जो है वो इंशाअल्लाह पहले चंद आयात की तिलावत करेंगे और फिर कारी साहब कुरान मजीद की तकमील कराएंगे। कारी दहिया साहब से गुजारिश है कि यहाँ आगे तशरीफ लाएं और कुरान मजीद की तिलावत खूबसूरत अंदाज में फरमाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फला सद्दक़ वला सल्ला वलाकिन कज़्ज़ब वतवल्ला ثم ذهب إلى أهله يتمطى فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني تمنى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني تمنى ألم يكن نطفة من مني تمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر أليس ذلك بقادر على أن يحيي الموتى صدق الله